تھوڑا تلے نپ گھنو نا۔ کندھے توں تھوڑا صاحب، ادھر کر لو نا۔ تلے کر لو۔ سارے پیچھے ہو جاؤ بھائی۔ کیمرہ والے تھوڑے پلیز۔ قینچی رکھو جی، قینچی۔ بھائی، تھوڑا ہٹ پیچھے جاؤ۔ اے بھی نظر آوݨا نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خان ظفر خان۔ الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. خوبصورت تقریب، سپاس نامہ پیش کرنے کے لیے اور مہمانان گرامی اور مہمانان خاص کا شکریہ ادا کرنے کے لیے میں چوہدری خالد علی بندیشہ صاحب سے گزارش کرتا ہوں کہ وہ تشریف فرما ہوں۔ میں تمام دوستوں کا تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں۔ خاص طور پر ہمارے علاقہ میں چیف صاحب آئے ہوئے ہیں، پراجیکٹ ڈائریکٹر صاحب آئے ہوئے ہیں، جناب سینیٹر ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب، ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ صاحب، رائے اکرام صاحب جو ایکسین ہیں وہ آج نہیں آ سکے، اور میں جو اپنے تاجران دوست، سرائے مہاجر کے معززین، تاجران، علاقہ کے جتنے بھی معززین، کسان، مزدور دوست ہمارے یہاں تشریف لے کر آئے ہیں اور اس خوشی کے موقع پر آپ سب اکٹھے ہوئے ہیں، میں چند گزارشات آپ سے کروں گا کہ یہ منصوبہ جناب محمد ظفر اللہ خان ڈھانڈلہ سے، جب وہ سینیٹر تھے تو اس وقت کا اس منصوبے پر کام شروع تھا۔ اس کے بعد جناب محمد ظفر اللہ خان ڈھانڈلہ نے ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ سے گزارش بھی کی، حکم بھی دیا کہ جو میں نے سرائے مہاجر کے لوگوں سے وعدہ کیا ہوا ہے، اس کو پایہ تکمیل تک آپ پہنچیں گے۔ اسی طرح جتنی محنت واپڈا کے افسران اور چھوٹے اہلکاروں نے کی، جھنگ سے یہ لائن آ رہی ہے۔ چیف صاحب بتا رہے تھے کہ 1 ارب 25 کروڑ کا منصوبہ ہے۔ میرے خیال میں یہ کم از کم 2.5-3 ارب روپے کا یہ منصوبہ ہے، جو ہمارے چکوک میں بمے والا تک، منکیرہ تک، خانسر تک، 214 تک، یہ تین لائنیں بڑی آ رہی ہیں۔ چشمہ سے ایک لائن آ رہی ہے، ایک ہماری وہ جھنگ سے لائن آ رہی ہے، ایک جھنگ اب جو پہلے ہمارا فیڈر ہے ادھر سے آ رہی ہے۔ اس لیے بہت بڑا منصوبہ ہے سرائے مہاجر کا، جو کہ ہمارے ڈھانڈلہ صاحب، ایم این اے صاحب، جناب سینیٹر محمد ظفر اللہ خان ڈھانڈلہ نے آپ کی محبت کی وجہ سے کہ جگہ مقرر کی چوک سرائے مہاجر جی۔ دوسری جگہ پر بھی دے سکتے تھے، لیکن آپ کی محبت کی وجہ سے انہوں نے چوک سرائے مہاجر کا انتخاب کیا۔ اور جناب لائیو سٹاک کے جو سیکرٹری صاحب تھے، ان کے ساتھ 5 سال تک یہ کوشش کرتے رہے، نہیں تو یہ منصوبہ 2013 میں ہی مکمل ہو جانا تھا۔ لیکن چلو، دیر ہو گئی۔ ڈھانڈلہ خاندان نے جو وعدہ کیا تھا، آپ نے جو ووٹ دے کر کامیاب قرار دیا، پایا تھا، انہوں نے اس کوشش کی وجہ سے آپ کے ووٹوں کی عزت احترام کرتے ہوئے ہمارے علاقہ میں یہ بہت بڑا میگا پراجیکٹ دیا، جو ہماری نسلیں یاد رکھیں گی۔ میں اسی بات کے آپ کا تہہ دل سے ممنون ہوں۔ جناب چیف صاحب آئے ہوئے ہیں، جناب ایس ای صاحب آئے ہوئے ہیں، پراجیکٹ منیجر صاحب ہیں، باقی جتنے بھی معززین علاقہ کے چیئرمین، ممبران، کونسلر، کسان، ہمارے تاجر بھائی، مزدور بھائی، جتنے بھی آئے ہیں، سب کا شکر گزار ہوں۔ والسلام۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آپ اہل سرائے مہاجر اور معززین علاقہ، خصوصاً ڈھانڈلہ برادران اور تمام علاقے کے اتنے ماشاءاللہ لوگ، میں نے پہلے کتنے ہی افتتاح کروائے، اتنے لوگ نہیں کبھی بھی دیکھے۔ آپ سب کو فیسکو کی طرف سے سلام۔ میں نے کچھ تھوڑی سی باتیں آپ سے کرنی ہے کہ پہلے میرا خیال ہے بندیشہ صاحب، خالد بندیشہ صاحب نے جو بتایا نا کہ یہ لائن ہماری یہ جھنگ سے شروع ہو رہی ہے، اس میں کوئی شک نہیں ہے، یہ جھنگ سے بھی تھوڑا پیچھے سے تھی۔ تو 18 ہزاری سے ابھی ہم جو ہے نا اس کا سٹارٹ لیا ہے، اور 18 ہزاری سے یہ لائن پہلے آئے گی حیدرآباد تھل، حیدرآباد تھل سے پھر منکیرہ، منکیرہ کے بعد یہاں پہ سرائے پہ، اور پھر آگے بھکر کو کنیکٹ کرے گی۔ ڈبل سرکٹ یہ لائن ہوگی، آسپرے کنڈکٹر پہ ہوگی، اور اس کی جو کاسٹ ہے وہ خالد بندیشہ صاحب نے تھوڑی ابھی بتائی ہے، یہ 3 ارب روپے کا پروجیکٹ ہے۔ اور اتنی زیادہ اماؤنٹ کا، ایسے سمجھ لیں کہ 6 ارب روپیہ فیسکو کا ٹوٹل فنڈ ہوتا ہے، اس میں سے آدھے فنڈ آپ لوگوں کو ملے۔ صرف ایک بھکر کو آدھی اماؤنٹ ہم نے، جتنی فیسکو کے ٹوٹل فنڈ تھے، اس میں سے ادھر ٹرانسفر ہوئے ہیں۔ تو یہ آپ لوگوں کی محبت بھی ہے، جس وجہ سے یہ اتنا، اور کیونکہ یہ ڈھانڈلہ صاحب اگر اتنی محنت نہ کرتے، یہاں پہ یہ زمین لے کے دینے میں ان کا اتنا اہم کردار ہے کہ یہ جگہ ہمیں مل ہی نہیں رہی تھی، کسی صورت نہیں مل رہی تھی۔ انہوں نے پتہ نہیں کدھر کدھر کیا کیا جگاڑ لگائے، تب جا کے یہ جگہ ملی ہمیں۔ اور اس میں ان کا انتہائی اہم رول ہے۔ اگر یہ نہ ہمیں ہیلپ کرتے تو فیسکو کبھی بھی یہاں گرڈ نہ بنا سکتا۔ اب فیسکو نے جو گرڈ یہاں بنانا شروع کیا ہے تو الحمدللہ، الحمدللہ ہم اب اگلی گرمیاں آنے سے پہلے آپ لوگوں کا یہ جو ہے وولٹیج کا مسئلہ حل کر دیں گے۔ یہاں پوری بجلی ملے گی۔ جب پوری بجلی ملے گی تو انشاءاللہ ترقی بھی ہوگی، صنعت بھی ہوگی، زراعت بھی ہوگی اور آپ لوگوں کے کاروبار انشاءاللہ بہترین چل پڑیں گے۔ تو میرے حساب سے جو میری کیلکولیشن ہے، جہاں بھی ہم نے گرڈ بنائے ہیں، وہاں اس کی ویسینٹی میں انتہائی بڑی بڑی انڈسٹری آئی ہے۔ ہم نے فاضل میں گرڈ بنایا تو وہاں بھی یہی صورتحال تھی، اور بھی جہاں کہیں ہم نے گرڈ بنایا، چونکہ وہاں پہ وولٹیج کا مسئلہ بھی نہیں ہوتا اور لائن بھی انہیں تھوڑی چاہیے ہوتی ہے تاکہ بجلی انہیں پوری ملے، تو وہاں ہمیشہ ڈیولپمنٹ آتی ہے۔ تو انشاءاللہ میں یہ دیکھ رہا ہوں کہ یہاں پہ بہت جلد بہت اچھی اور انتہائی، مطلب، آپ لوگوں کے کاروبار کے لیے اچھے موقع آ رہے ہیں۔ یہاں پہ ہم نے دو پاور ٹرانسفارمر لگانے ہیں، دو لائنیں آنی ہیں ہماری ادھر، اور آگے بھی جو ہے نا وہ ان میں سے ایک دو لائنیں آگے جائیں گی بھکر تک۔ اور اس کے ساتھ ساتھ ہم نے یہاں ریزیڈنسز بھی 10 بنانی ہیں، باؤنڈری وال بھی ہے، اور اس کے علاوہ یہاں پہ ہم نے اس کا ایک پرٹیکولرلی، میں نے یہ ساری جگہ آتے ہی آ کے دیکھی تو ایک اندازہ لگایا کہ یہ تقریباً 5 ایکڑ کے قریب جگہ ہے یا اس سے کچھ تھوڑی سی زیادہ۔ تو یہاں پہ ہم ایک اچھا سا ایک تو ریسٹ ہاؤس بنائیں گے اور ایک پارک بنائیں گے، یہاں پلانٹیشن کریں گے اور آئیڈیل قسم کا اس گرڈ کو ہم بنائیں گے۔ انشاءاللہ اگلی گرمیاں آنے سے پہلے پہلے، یعنی جون سے پہلے، آپ لوگوں کو یہ بہترین قسم کا گرڈ نظر آئے گا۔ اور دعا ہے کہ اللہ تعالیٰ ہم سب کو اس منصوبے میں، اس کام میں کامیاب فرمائے۔ اور ڈھانڈلہ صاحب کا پرٹیکولرلی بہت شکر گزار ہوں، جن کی محبت، محنت کے بغیر ہم یہ کام نہیں کر سکتے تھے۔ Thank you, بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کامران بھائی، بڑی بڑی مہربانی، شکریہ۔ میں فیسکو مینجمنٹ دے پاسوں سارے جتنے دوست احباب آئے، السلام علیکم۔ میں 2000 وچ فیسکو وچ میری بھرتی ہے تے 2002 دے وچ میں بھکر وچ میرا ٹرانسفر تھیا ساہیوال وچوں۔ اس ٹائم بھکر دے جیڑھے ٹوٹل کنزیومر ہن، پورا ضلع بھکر دی ہک ڈویژن ہوندی ہئی۔ ہݨ اس ٹائم دو ڈویژن ہن، دریا خان تے بھکر۔ دو ڈویژناں دے جیڑھے ٹوٹل کنزیومر ہن، 50,000 کنزیومر ہن جی، 2006 تک۔ تاں اس توں بعد ہک بجلی دا سفر شروع تھیا، کیونکہ سارا جیڑھا ضلع ہئی او پچھے رہ ڳیا ہویا ہئی۔ تے اڄ تقریباً اتھے 3.25 لکھ کنزیومر ہن جی بکھر دے جی، یعنی کہ دونوں دریا خان تے بکھر ڈویژن ملا کے 2006 دے وچ تقریباً 50,000 کنزیومر ہن۔ مینوں یاد ہے، اساں ہک دفعہ ٻیٹھے ہاسے سارے، جی ایم ریٹائرڈ تھئے نظام الدین مروت صاحب، تاں اس ٹائم 52,000 ٹوٹل کنزیومر ہن جی، 2006 دی ڳالھ ہے جی۔ تے اڄ الحمدللہ تقریباً 3000 توں زیادہ کنزیومر ہن۔ تاں سوری، 3 لکھ جی۔ تے وقت دے نال، گزرݨ دے نال نال، یعنی کہ جس ٹائم کنزیومر اتھے ودھے ہن، تے اتھے وولٹیج the problem پیدا تھیا جی۔ تے وولٹیج the problem حل کرݨ واسطے جیڑھی سب توں مین چیز ہوندی ہے، او فیڈر ہوندے تے گرڈ ہوندے۔ یعنی کہ فیڈراں توں وی زیادہ امپورٹنٹ جیڑھی چیز ہوندی ہے، او گرڈ ہوندے جی۔ میں 2015 دے وچ ایز اے ایکسیئن میری اتھے پوسٹنگ تھئی، تاں میں بڑا مشکور ہاں جناب ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب دا۔ میں بالکل اس فورم دے اتے میں اس چیز نوں اکنالج کرینا، تے میں تہانوں بالکل ایمان دے نال ایہہ ڳالھ ݙسیندا پیاں کہ سارے توں زیادہ جیڑھی چاہت ہوندی ہے تے ضلع دی ترقی دا جیڑھا خواب ہوندا ہے، او ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب دا ہوندا ہے جی۔ ٹھیک ہے جی۔ یعنی کہ اڄ تہاݙی منکیرہ سب ڈویژن بݨ ڳئی جی، اسے جیڑھا نا سارا کردار ڈھانڈلہ صاحب دا ہے۔ اچھا، اس توں بعد یعنی کہ میں 2000 وچ آیا، جیڑھا پہلا گرڈ بݨے میری سروس دے وچ، بکھر دے وچ، او چھینا گرڈ بݨا جی۔ او تے اوہدے جیڑھے ہن اپݨا سنگ بنیاد رکھݨ والے، او سارا انہاں دا کردار ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب دا ہے جی۔ تے اے تاں ہݨ سارے چیف صاحب ݙسیا نا بھئی ٹوٹل 6 ارب روپیہ سارا ٹوٹل فیسکو the budget ہئی، جس وچوں 3 ارب تقریباً اتھے لڳدا پیا ہے۔ میں تہانوں ہک ہور چیز ݙساں کہ 18 ہزاری توں چا کے سرائے مہاجر تک 471 وݙے ٹاور ہن، 471 بڑے ٹاور۔ اس توں بعد بکھر تک 101 ٹاور، 110 ٹاور او ہن۔ یعنی کہ 18 ہزاری توں چا کے جیڑھی بکھر تک اے لائن پہنچسی، تقریباً 581 ٹاور تہاݙے بݨدے جی۔ اے معمولی ڳالھ نہیں ہے، اے آکھݨا یعنی کہ سوکھا کم ہے، لیکن اس لائن دا چلݨا وا جتنے تک پہنچ ونڄݨا، اے یعنی کہ اتے جیڑھے فنڈ گھنݨے ہوندے ہن، اے میں اپݨا ڈاکٹر صاحب دا بڑا مشکور ہاں۔ اے جیڑھا گرڈ بݨدا پیا ہے، اے یعنی کہ ڈاکٹر صاحب نال اس ٹائم ڈسکشن تھئی، ڈھانڈلہ صاحب، ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب ڈسکشن تھئی، جیڑھا سارا سب توں زیادہ پرابلم ہئی، او اتھے وولٹیج دا سرائے مہاجر تے ہئی، یعنی کہ اتھے وولٹیج آندی ہی کونی بکھر دے وچ۔ تاں اس ٹائم اساں سوچا کہ اساں ہک نواں گرڈ بݨاوݨا ہے۔ تاں ڈھانڈلہ صاحب بورڈ آف ریونیو دے وچ خود ڳئے، انہاں بنداں نوں بھیجا تے انتہائی پرسو کر کے زمین گھدی تے اڄ الحمدللہ جیڑھا نا سارا اے گرڈ جیڑھا ہے اساں پایۂ تکمیل والے پاسے ویندے پئے ہیں جی۔ ہک ہور ڳالھ میں تہانوں چھوٹی جہی ڳالھ ݙس کے میں ڳالھ ختم کریساں۔ ہک دفعہ ساݙی میٹنگ تھیندی پئی ہئی، سارے رشید اسلم صاحب سی او ہن، تاں انہاں سارے جی ایم صاحب ریٹائرڈ ہن، اترا صاحب، تاں انہاں آکھیا بھئی ایچ ڈی دا کوئی فنڈ پئے فیڈراں دے معاملے دے وچ، تاں سارے جیڑھے اس ٹائم او ایکسیئن ہن اترا صاحب، انہاں آکھیا جی سارا فنڈ ختم تھی ڳیا۔ انہاں آکھیا فنڈ کتھے ڳیا؟ انہاں آکھیا سارا فنڈ بکھر گھن ڳیا جی۔ ٹھیک ہے نا جی؟ یقین منو، یعنی کہ الحمدللہ اساں مل کے، یعنی کہ ڈھانڈلہ صاحب، میں اس علاقے دا ہاں، میری کوشش ہوندی ہئی کہ جیڑھا سارا رہیا ہویا علاقہ ہے اڳے چلے۔ اس ٹائم الحمدللہ اے تہاݙا گرڈ بݨدا پیا ہے، تہاݙا منکیرے والا گرڈ جیڑھا 66 کے وی 132 بݨدا پیا ہے، حیدرآباد والا جیڑھا تہاݙا 66 کے وی دا گرڈ، او 132 بݨدا پیا ہے۔ اس توں علاوہ کلور کوٹ ہی تہاݙا 132 دا گرڈ بݨدا پیا ہے۔ سب توں زیادہ فنڈ اتھاں ہی آندے پئے الحمدللہ جی، ٹھیک ہے۔ تے بھئی میں یعنی کہ اپݨے سی او صاحب دا بڑا مشکور ہاں، جنہاں اس چیز نوں ریئلائز کیتا ہے کہ واقعی اے لوگ، اے علاقہ جیڑھا ڈپرائیوڈ ہئی، محروم ہئی، انہاں لہذا فراخ دلی دے نال انہاں یعنی کہ کل وی میری انہاں نال ڳالھ تھئی ہے، انہاں آکھیا بھئی یار مینوں لائن چاہیدی ہے بکھر توں چا کے 18 ہزاری تک تے 18 ہزاری توں چا کے بکھر دا سارا ڈبل سرکٹ ہوندا ہے۔ اے ہر صورت تساں لائن گرمیاں توں پہلے مکمل کرݨی ہے جی۔ میں انہاں دا وی انتہائی مشکور ہاں، اپݨے چیف صاحب دا انتہائی مشکور ہاں۔ تے تساں سارے واسطے دعا کرݨی ہے۔ اے میں تہانوں بالکل اے ڳالھ ݙساں، جس ٹائم اے گرڈ بݨا تاں تساں ݙیکھسو تہاݙا ساراں دا دل خوش تھیسی۔ اے یعنی کہ فیسکو دا انتہائی وݙے گرڈاں توں ہک گرڈ ہوسی، ٹھیک ہے نا جی؟ اتھے ایہدی 6 کلے زمین ہے، ایہدی کالونی ہے، کالونی دا کم اتھے تقریباً ہفتے بعد سٹارٹ تھیندا پیا ہے۔ تے باؤنڈری وال دا کم انشاءاللہ اوہی ہفتے بعد سٹارٹ تھیندا پیا انشاءاللہ۔ تہاݙے لوکاں دا تعاون چاہیدے ہن، دعاواں چاہیدیاں ہن۔ سارا کجھ اللہ دے حکم نال تھیندا ہے۔ اللہ سانوں توفیق ݙتی، اللہ ساݙے دلاں چ پایا کہ اللہ رب العزت سانوں اکٹھا کیتا ہے۔ تے thank you very much. ہک ہور میں ریکویسٹ کریساں ڈاکٹر صاحب ہوراں نال بھئی اے لائن پہنچݨ واسطے نا سانوں بعض اوقات مسائل ہوندے، لوکاں دے ہنڈرنسز ہوندے، ٹاور نہیں لاوݨ ݙیندے۔ تے سر انہاں جو اتھے لائن ہے حیدرآباد والی جگہ تے، میں سر تہانوں پہلے وی ریکویسٹ کیتی ہے، 10، 15 ٹاور ہن، او اگر ٹاور مکمل تھیسن تاں لائن اتھے تک پہنچسی جی۔ ٹھیک ہے نا؟ او سر تساں ضرور سانوں فوراً ان کو مسئلہ حل کرا کے ݙیو تاکہ اساں اتھے تک لائن اساں گھن کے آ سکوں۔ مہربانی، شکریہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کوئی لمبی تقریر نہیں کروں گا، کیونکہ ڈاکٹر افضل خان سٹنگ MNA ہیں، وہ بات کریں گے۔ لیکن جس سلسلے میں ہم حاضر ہوئے ہیں، تو ہمارے چیف عمر حیات گوندل صاحب اور جناب عصمت اللہ خان صاحب نے تفصیل سے تو آپ کو آگاہ کر دیا اس پروجیکٹ سے، تو میں تو صرف آپ لوگوں کا شکریہ ادا کرنے کے لیے حاضر ہوا ہوں۔ اور آج آپ لوگوں کی محبت دیکھ کر، آپ لوگوں کا جذبہ دیکھ کر، یقین کریں کہ میرا دل اتنا خوش ہوا ہے آپ کو دیکھ کے، آپ کے جذبے کو دیکھ کے۔ تو میں اب محسوس کرتا تھا کہ میں اب بیٹھ کے کام کروں، نوجوان جو ہیں فیلڈ میں دوستوں سے بھی ملیں، ہم عمر جو ان کے ہیں ان سے بھی ملیں، لیکن آج کا یہ جذبہ دیکھ کر میں جوان ہو گیا ہوں۔ میں چاہتا ہوں کہ میں نے جو سیاسی زندگی میں اپنا ایک طویل، اپنے والد صاحب کی وفات کے بعد شروع کیا تھا، تو کئی دوست اس وقت کے موجود ہیں، کئی اس جہان دنیا سے چلے گئے ہیں۔ ان کی اولادیں آج بھی موجود ہیں، جو وہ بزرگ محبتیں کرتے تھے، ان کی اولادیں اس سے بھی زیادہ محبت کرتی ہیں۔ تو یہ ہمارا ایک مختصر یعنی افتتاح کا پروگرام تھا، تقریب تھی، کوئی جلسہ نہیں تھا۔ اور ہم نے اپنے گرد و نواح کے، سرائے مہاجر کے گرد و نواح کے دوستوں کو، ہمارے بھائی خالد بندیشہ صاحب اور ہمارے بھتیجے فیصل خالد بندیشہ صاحب نے اور باقی دوستوں نے صرف اتنا کہا کہ 2 تاریخ کو افتتاح ہے تو آپ لوگوں نے آنا ہے۔ تو ہم سمجھے بس 20-25 آدمی آ جائیں گے تو افتتاح ہو جائے گا، لیکن آج دیکھ کے یہ جو تو جلسہ ہمارا ہو گیا ہے۔ تو میں شکریہ ادا کرتا ہوں۔ اب میں کس کس کا نام لوں؟ چوہدری خالد صاحب بندیشہ، چوہدری فاروق صاحب، ملک اسلم سیال صاحب، زاہد حمید صاحب، ڈاکٹر داؤد صاحب، ہمارے انجمن تاجران کے ہمارے بہت ہی مہربان سرائے مہاجر کے صدر باقر شاہ صاحب اور چوہدری فاروق صاحب، چوہدری انور امین صاحب۔ اب میں کن کن کا نام لوں؟ اگر کسی کا میں نام نہ لے سکوں تو آپ نے برا نہیں منانا، میرے لیے یہاں پہ موجود ملک انصر چھینہ صاحب، جو کہ ہمارے انتہائی محترم بھائیوں میں سے ہیں، میں ساری، ملک اعظم صاحب بیٹھے ہیں، انصر اقبال صاحب ہمارے مخلص بھائیوں میں سے ہیں اور تھل میں ان کا ایک بہت بڑا مقام ہے، ان کے بزرگوں کا ایک بہت بڑا مقام تھا اور ان کا آج بھی بہت بڑا مقام ہے۔ جو ہر وقت ملک انصر اقبال صاحب عوام کی خدمت اور عوام کے دکھ اور خوشیوں میں شرکت کرتے ہیں، تو میں ان کا بھی شکر گزار ہوں، وہ تشریف لے آئے ہیں۔ یامین صاحب بیٹھے ہیں، میں جو ہمارے منکیرہ سے تشریف لائے ہیں، سرائے مہاجر کے جو دوست موجود ہیں، چکوک سے جو لوگ تشریف لائے ہیں، میں چوہدری زید فاروق صاحب کا بھی شکریہ ادا کرتا ہوں۔ ملک اصغر اقبال چھینہ صاحب بھی تشریف لائے تھے، بیٹھے ہوں گے، ان کا بھی میں شکر گزار ہوں۔ دیکھیے، ملک اصغر اقبال چھینہ، ملک انصر اقبال چھینہ اور تمام ہمارا سابقہ عوامی خدمت محاذ کا جو مقامی گروپ ہے، ہیں جی، میں ان سب کا شکر گزار ہوں، سب کا شکر گزار ہوں۔ یہ این اے 98 جو ہے، اور اس میں دو ہمارے ایم پی ایز کے حلقے ہیں، تو یہ ہم لوگوں کا مقامی طور پر جو اتحاد ہے، جو الحاق ہے، اور جو ہمارا ایک دوسرے کے ساتھ رابطہ ہے، وہ مقامی طور پر کوئی غلط فہمی میں نہ رہے۔ ہمارا عوامی خدمت محاذ قائم اور دائم ہے اور پختہ احترام ہے۔ تو میرے بھائیو، میں شکریہ ادا کرتا ہوں چیف صاحب، گوندل صاحب کا، دور دراز سے تشریف لائے اور جو اس گرڈ کے لیے انہوں نے محنت کی، میرے پاس الفاظ نہیں کہ میں ان کا شکریہ ادا کروں۔ عصمت اللہ خان صاحب کہہ رہے تھے، میں کوئی ٹیکنیکل آدمی نہیں تھا، لیکن یہ حقیقت ہے کہ عصمت اللہ خان صاحب جب ایکسین آپریشن بکھر تھے تو یہ سارا ہمیں گائیڈ کرتے تھے، اور یہاں سے یہ جو تجاویز ہیں، گرڈز کی تجاویز، بے شمار فیڈر جو انہوں نے پرپوز کیے اور مجھے بتایا کرتے تھے، تو میں وہاں پہ نیک نیتی سے کوشش کرتا تھا کہ علاقہ کے لیے بجلی کے معاملات جتنے حل ہو سکیں میں کراؤں۔ اس میں اگر کوئی میری محنت ہے تو اس سے سب سے زیادہ عصمت اللہ خان نیازی صاحب کی محنت شامل ہے۔ تو اسی طرح میں آج ان لوگوں کو دیکھ کے، عزیزوں کو، بھائیوں کو، دوستوں کو، ہاں، اعجاز صاحب بیٹھے ہیں جی، میں ساری، اگر کسی کا نام، ہاں، شبیر صاحب بیٹھے ہیں، جتنے بھی دوست احباب، عثمان صاحب، جتنے یہاں پہ موجود ہیں، انتظار صاحب بیٹھے ہیں، ہمارے چھینہ صاحب، ملک اسلم کا میں نے عرض کیا ہے پہلے، سہراب چھینہ صاحب، مطلب جتنے ہمارے بھائی یہاں پہ موجود ہیں، میں ہاتھ جوڑ کے معافی مانگتا ہوں، اگر کسی کا میں نام نہ لے سکوں تو مجھے معاف کر دینا۔ سعید صاحب بیٹھے ہیں، بہت دور بیٹھے ہیں، ہمارے سعید نیازی صاحب بیٹھے ہیں، مطلب تمام دوست یہاں، یہ کوئی زبردستی نہیں لایا ان کو، یہ بھی میں باور کرا دوں کہ کوئی اگر کہے کہ ان کو کوئی زبردستی لے آیا ہے، یہ اپنی خوشی سے ہر ایک آدمی یہاں آیا ہے اور دل کی گہرائیوں سے ہمارے ساتھ محبت سے یہاں لوگ تشریف لائے ہیں۔ میرے بھائی، پریس کے جو پرنٹ میڈیا کے اسلم صاحب ہیں، باقی ہمارے گورچھا برادری ہے، جتنے پرنٹ پریس کے، الیکٹرانک میڈیا کے جتنے سوشل میڈیا کے جتنے احباب یہاں موجود ہیں، ہمارے لیے انتہائی قابل احترام ہیں، انتہائی قابل احترام ہیں۔ اور میں ان سے گزارش کروں گا کہ آپ دیکھیں، یہ ہوتی ہے محبت جو لوگوں نے آج یہ گرڈ اسٹیشن کے افتتاح کے موقع پر یہ اپنی محبت کا اظہار کر کے دکھایا ہے۔ میں سب دوستوں کا، یونس صاحب، ہمارے بھائی، میں نے تو ہاتھ جوڑ کے کہا ہے کہ کسی کا نام بھول جائے تو میں معذرت خواہ ہوں۔ میرے لیے تمام محترم ہیں، تمام۔ رانا صاحب بیٹھے ہیں ہمارے، صلاح الدین صاحب، بڑے، میں تو ہر ایک کو جانتا ہوں، لیکن مجبوری ہے، وقت کی نزاکت کو دیکھتے ہوئے کسی کا نام رہ جائے تو میں بہت معافی چاہتا ہوں۔ میرے لیے ہر چھوٹا بڑا قابل عزت اور قابل احترام ہے۔ میں انہی الفاظ کے ساتھ میں فیسکو ڈویژن، فیسکو ریجن کے سی او اور گرڈو کے چیف جو کہ یہاں پہ موجود ہیں، گوندل صاحب، پراجیکٹ ڈائریکٹر عصمت اللہ خان صاحب موجود ہیں، ان کی تمام ٹیم کا دل کی گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں کہ جنہوں نے، جیسے چوہدری خالد علی بندیشہ صاحب نے کہا اور چیف صاحب نے کہا کہ 6 کروڑ، 6 ارب بجٹ میں سے 3 ارب بکھر کو ملا ہے، تو اس سے بڑی خوشی کی بات کوئی اور ہو سکتی ہے؟ اور جو لوگ، آخری فقرہ، جو لوگ یہ کہتے ہیں، میری عادت نہیں کسی پہ تنقید کرنے کی، میں منع کرتا ہوں کہ تعمیری جمہوری تنقید ضرور کریں، لیکن کسی کی ذات پہ کیچڑ اچھالنے والی گفتگو بالکل نہ کریں۔ میں یہ بتانا چاہتا ہوں کہ کچھ دوست یہ کہتے ہیں کہ 10 سال میں کون سا میگا پروجیکٹ یہ نمائندے لائے۔ سب سے پہلے تو مجھے یہ بتایا جائے کہ 3 ارب کا یہ منصوبہ، یہ میگا پروجیکٹ ہے یا چھوٹا پروجیکٹ ہے؟ آج تک 3 ارب کا کوئی پروجیکٹ اگر آیا ہے 20 سالوں میں، جن کا 20 سال دور اقتدار رہا ہے، تو وہ بتا دیں، ہم سیاست بھی چھوڑ دیں گے، گھر بیٹھ جائیں گے۔ اسی طرح اب لمبی بات تو ہوتی جا رہی ہے، پھر افضل خان کہے گا میرے لیے کچھ نہیں چھوڑا۔ شاہ صاحب بیٹھے ہیں، خالد صاحب بیٹھے ہیں، بندیشہ صاحب، میں آپ کو مبارکباد دیتا ہوں اور آپ کے تمام سرائے مہاجر اور گرد و نواح کے لوگوں کو کہ ایک تو یہ ایم ایم روڈ جو ہے، یہ 40 فٹ چوڑی کارپیٹ سڑک بن رہی ہے۔ یہ این ایچ اے کا محکمہ بنا رہا ہے، وفاقی گورنمنٹ بنا رہی ہے۔ اور یہ کام شروع ہیں مختلف، اس کے 10 پورشن بنائے گئے ہیں۔ جب یہ بن کے گزرے گی تو وہ بھی سرائے مہاجر سے گزرے گی۔ قریشی موڑ ڈی I Khan سے دو رواں روڈ منظور ہو چکا، ٹینڈر ہونے والا ہے، وہ بھی بکھر سے گزرتی ہوئی سرائے مہاجر تک دو رواں سڑک آئے گی۔ اور یہ گرڈ بن جائے گا تو جیسے کہا گیا، تھل یونیورسٹی بھی آپ کے شاہ صاحب شہر میں بن رہی ہے، سرائے مہاجر میں بن رہی ہے۔ بن رہی ہے، نہیں بن رہی؟ بن رہی ہے، بن رہی۔ میگا پروجیکٹ ہے یا چھوٹا پروجیکٹ ہے؟ Are H C بھی۔ Are H C بن رہا ہے۔ اور میں اضافہ کروں کہ ہمارے گوندل صاحب اور ایس ای صاحب نے یہ گرڈ، جیسے انہوں نے فرمایا کہ ان پہ رہائشیں، ان پہ ایک ریسٹ ہاؤس جو بن رہا ہے، تو آپ کے مہمان آئیں گے یا واپڈے کے مہمان آئیں گے تو ان کے لیے رہائش کا ریسٹ ہاؤس بن رہا ہے۔ ان کا کون کیسا کیسا احسان جو ہے ہم نہ یہاں بیان کریں۔ تو مطلب ہے ایک وہ دن ہوگا جو دور نہیں کہ سرائے مہاجر یہ تمام چیزیں جب مکمل ہو جائیں گی، اور انشاءاللہ ہو رہی ہیں، جلد ہو جائیں گی، تو سرائے مہاجر شہر جو ہے صنعتی لحاظ سے، کاروباری لحاظ سے، زراعت کے لحاظ سے، تعلیم کے لحاظ سے، ہر لحاظ سے بھکر سے بھی اہم شہر ہوگا، بھکر سے بھی اہم شہر ہوگا۔ اور ان علاقے کے، سرائے مہاجر اور سرائے مہاجر کے گرد و نواح کے لوگوں کو مبارک ہو کہ یہ کام 10 سال کے اندر جو شروع ہوئے ہیں، جو اضافی آبادیوں کی بجلی افضل خان نے دیا ہے، وہ اگر آپ کنسٹرکشن کے دفتر سے لسٹ منگوائیں، وہ 10 سال میں، پچھلے 5 سال، اس 5 سال میں کئی ارب روپے کی اضافی آبادی کو بجلی ملی ہے۔ بھائیو، منصوبے تحصیل منکیرہ ہو، اب میں مکمل کر لوں، میرا خیال ہے یامین صاحب سر ہلا رہے ہیں۔ تو تحصیل منکیرہ میں کارپٹ سڑکیں، کالج، دانش سکول، ایک جدید ہسپتال، اسی طرح تمام چکوک میں، جیسے میں نے کہا، اضافی آبادیوں کو بجلی، تحصیل منکیرے میں، چکوک میں، کچے کے علاقہ میں، اسی طرح چکوک میں کارپٹ سڑکیں، تھل کے علاقہ میں کارپٹ سڑکیں، کچے کے علاقہ میں کارپٹ سڑکیں۔ میں دعوت دیتا ہوں اپنے پریس کے عزیزوں کو کہ وہ تھل کا وزٹ کریں، وہ چکوک کا وزٹ کریں، وہ کچے کا وزٹ کریں، کارپٹ سڑکیں دیکھیں اور پوچھیں ان محکموں سے کہ یہ کس تاریخ کو شروع ہوئے اور کس تاریخ کو مکمل ہوئے، اور اس وقت ان 10 سال کے دور میں عوام کے منتخب نمائندے کون تھے؟ کیونکہ عوام کے منتخب نمائندے ہی کوشش کرتے ہیں تو یہ سکیمیں منظور ہوتی ہیں۔ ڈگری کالج ضلعی ہیڈ کوارٹر پہ تھا۔ جو کام کسی نے کیا ہو تو ہم تو تسلیم کرتے ہیں۔ تحصیل منکیرہ ہیڈ کوارٹر میں girls degree college, boys degree college, مرحوم حفیظ اللہ خان نوانی نے بنوایا تھا، اس میں کوئی شک نہیں۔ لیکن اس کے بعد جتنے چکوک میں، منکیرے میں، حیدرآباد میں کالجز بنے ہیں، وہ ہمارے عوامی خدمت محاذ کے منتخب نمائندے جو تھے، جو ہیں، یہ انہی کی کوششوں اور کاوشوں کا نتیجہ ہے کہ تھل میں بھی کارپٹ سڑکیں ہیں، چکوک میں بھی کارپٹ سڑکیں ہیں، کچے کے علاقہ میں بھی کارپٹ سڑکیں ہیں اور کالجز ہیں۔ تو میں تو یہی کہوں گا کہ ان 10 سالہ ہمارے عوامی خدمت محاذ کے منتخب نمائندوں کی کارکردگی دیکھی جائے اور 20 سال اس سے پہلے کی کارکردگی دیکھی جائے، اور پھر میں انصاف کے لیے اپنے پریس سے بھی گزارش کروں گا، اپنے لوگوں، دوستوں سے بھی گزارش کروں گا کہ فیصلہ آپ نے کرنا ہے کہ 20 سال میں اس علاقے کے لیے کیا ہوا اور 10 سال میں کیا ہوا۔ اسی کے ساتھ میں اجازت چاہوں گا۔ بہت بہت شکریہ، تمام دوستوں کا شکریہ، تمام دوستوں کی بہت بہت مہربانی۔ نہایت قابل احترام چیف صاحب عصمت اللہ خان صاحب، MNA doctor Muhammad افضل خان ڈھانڈلہ صاحب اور سردار ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب اور نہایت قابل احترام معززین اور سامعین، السلام علیکم۔ سب توں پہلے تاں اہلیان سرائے مہاجر دے طرفوں میں ڈھانڈلہ برادران دا شکریہ ادا کرینا کہ انہاں ہک عظیم پروجیکٹ سرائے مہاجر دے لوکاں نوں ݙے کے انہاں دی تقدیر ہی بدل کے رکھ ݙتی۔ اور اے انہاں دا کوئی پہلا پروجیکٹ نہیں ہے۔ یقین کرو کہ جݙاں دا اللہ تعالیٰ نے انہاں نوں اقتدار ݙتا ہے، اے اس دن توں لے کے اور اڄ دے دن تک ترقیاتی پروجیکٹ واسطے جتنی انہاں محنت کیتی ہے، او کسے توں ڈھکی چھپی نہیں ہے۔ کچے دا علاقہ ہووے، چاہے تھل دا علاقہ ہووے، چاہے چکوک دا علاقہ ہووے، انہاں علاقے دی تعمیر و ترقی دی سیاست ہی بدل کے رکھ ݙتی۔ تساں تھل دے وچ نظر گھماؤ کہ اتھوں دے مقامی نمائندے ہووݨ دی وجہ توں اور سردار ظفر اللہ خان ڈھانڈلہ دی زیر سرپرستی تھل اس ٹائم او تھل رہیا ہی نہیں جیڑھا پہلے تھل ہئی، کیونکہ اساں لوگاں نے ساݙی ہی غلطیاں دی وجہ توں جنہاں لوگاں دے کول بار بار اقتدار ویندا رہے، انہاں ساݙے تھل کوں محروم رکھے۔ اور اس ٹائم جیڑھی موجودہ قیادت دے نال اساں کھڑے ہیں، اساں بالکل انہاں دے اتے اعتماد کردے ہوئے انہاں دے نال کندھے نال کندھا ملا کے کھڑے ہیں، کیونکہ انہاں تعمیر و ترقی دی سیاست کیتی ہے اور پورے ضلع بھکر دی تقدیر بدل کے رکھ ݙتی ہے۔ کیونکہ مقامی میڈیا چینل دے ذریعے اس گروپ نوں عوامی خدمت دے محاذ نوں کمزور کرݨ واسطے نت نئے تجزیے پیش کیتے ویندے کہ ملک برادران عوامی خدمت دے محاذ دے نال کوئی نہیں، اور نواں پینل ضلع بھکر وچ آندا پئے تریجھے گروپ دی شکل وچ۔ تاں میں مخالفین کوں اے ݙس ݙیوݨا چاہنداں کہ کسے خام خیالی دے وچ نہ رہوائے، اساں عوامی خدمت دے محاذ دے نال ہیں اور انشاءاللہ تعالیٰ کامیاب کرا کے ݙیسوں اڳلی دفعہ۔ کیونکہ ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ صاحب نے، اللہ تعالیٰ انہاں نوں ہک دفعہ نہیں، 1000 دفعہ ایم این اے بݨاوے، جݙاں وی اسمبلی دے وچ تقریر کیتی ہے، تھل، تھل، تھل کر کے رکھ ݙتا ہے۔ ہݨ وی اساں انہاں دا ساتھ نہ ݙیسوں، اساں نویں پینل بݨیسوں کہ تساں دوبارہ ساݙے اتے مسلط تھیوو، کݙاہیں وی نہیں ہو سڳدا، کیونکہ تہاݙے دور اقتدار دے وچ ایہا سرائے مہاجر توں لے کے بھریڑی تک 10 سال لوکاں دھکے کھادن، تساں ہک کمیشن دے وچوں سڑک نہیں بݨا ݙتی۔ اللہ تعالیٰ نے اقتدار پلٹے اور ساݙے تھل دے لوکاں نوں کوئی سہولت ملی ہے، کیونکہ اے اتنی محرومی انہاں نے ݙتی، ہمیشہ تھاݨے کچہری دی سیاست دے وچ لوکاں نوں الجھایا۔ اسے سڑک دے اتے، کیونکہ اے سڑک نہ ہووݨ دی وجہ توں لوکاں دیاں اموات تھئین، لوکاں دیاں مشینریاں برباد تھئین، مطلب کہ لوکاں دے ڈھیر سارے نقصان تھئین، انہاں کوں احساس نہیں تھیا۔ انہاں آکھیا اساں کمیشن کھاوݨی ہے، سڑک نہیں بݨا ݙیوݨی۔ اور تھل دے لوکاں نے انہاں کوں اس چیز دا دوبارہ صلہ وی ݙتا ہے کہ جیڑھی اقتدار دی پڳ ہئی، اوکوں چا کے ٻاہر سٹا۔ لہذا کوئی کسے میڈیا چینل مقامی اگر ساݙے دوست بھائی خبر ݙیوݨا چاہندے، ساݙی تصدیق توں بغیر مہربانی کیتی کرن، کیونکہ عوامی خدمت محاذ کݙاہیں واسطے اساں کمزور نہ ہووݨ ݙیسوں۔ اور اے او عوامی خدمت محاذ نہیں، کیونکہ ایندے وچ ملک برادران ہن اور انشاءاللہ تعالیٰ اے کوئی پارٹیاں دے محتاج نہیں ہے۔ انشاءاللہ تعالیٰ ٹکٹاں انہاں دیاں محتاج ہوسن۔ ملک انصر اقبال چھینہ! ملک انصر اقبال چھینہ! ملک انصر اقبال چھینہ! اساں ہمیشہ تھل دے وچ لوکاں دی جیڑھی سیاست کیتی ہے، بھلائی دی سیاست کیتی ہے، جیندا صلہ ساکوں تھل دے لوک ساݙی عزت بچا کے اور اساں جیندے نال کھڑے ہیں، اوکوں اقتدار ݙیوا کے ݙیندے۔ انشاءاللہ تعالیٰ اساں انہاں دے نال کھڑے ہیں اور آوݨ والے الیکشن دے وچ اگر پارٹیاں انہاں دیاں محتاج نہ ہوون تاں اساں سیاست ہی چھوڑ ݙیسوں۔ کتھن او سیاسی اڄ جیڑھے آہدن وقت آندا پئے تے پتہ لڳ ویسی، چس آسی، آئی اے چس، چاہے وی مزہ۔ چنڳا جیڑھا بݨا ہووے نا، کھڑ رہوے ابوذر دے نال۔ ساݙا الحمدللہ اوندے نال تعلق ہئی اور اس تعلق دی بیس دے اتے ملک غضنفر کوں اڳاں گھن کے آئے اور تیری ڳالھ ہی نہیں سݨدا۔ جیڑھی وجہ توں توں لک ڳئیں تے ملیں اس توں کہ میں اقتدار اوندا تبدیل کر گھنساں۔ اللہ تعالیٰ دی لاٹھی بے آواز ہے کہ اڄ لُڳا گھر ڳیا ٻیٹھے ویلھا، سیاست توں ہتھ دھو کے۔ انشاءاللہ تعالیٰ میں مزید تنقید دا قائل نہ، کیونکہ مخالفین نوں جیڑھلے وی ٻولدے ہیں، انہاں کوں ساݙی الفاظ جیڑھے ہن او ناگوار گزردے۔ کیوں؟ کیونکہ ساݙے تھل نوں اتنا محروم رکھا ڳیا ہے کہ ساݙے اندر جذبہ ہے اور اس جذبے دے تحت اساں حقیقت بیان کریں۔ اور انہاں ڳالھیں دے اتے میں وت وی عوامی خدمت محال دا شکریہ ادا کرینداں۔ صرف سرائے مہاجر واسطے نہیں، جیڑھا پورے تھل دے وچ اس ٹائم ڈویلپمنٹ ہوندی پئی، پورے تھل دے وچ عوامی خدمت محال پورے گروپ دا شکریہ ادا کردے ہیں۔ اور کوئی خام خیالی دے وچ نہ رہوے کہ فلاݨا امیدوار ہوسی تے فلاݨا امیدوار ہوسی، سارے اوہے امیدوار ہوسن جیڑھے اڳے لڑے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بالکل ڈاکٹر محمد افضل خان ہی امیدوار ہوسن انشاءاللہ، اور ملک غضنفر ہی امیدوار ہوسی، اور اللہ دے حکم نال پارٹیاں انہاں دے پچھوں ودیاں ہوسن کہ ساݙیاں ٹکٹاں گھنو۔ نہیں تاں اساں ݙیکھسوں ریکھݨ کیڑھا پارٹی the ticket گھن کے اتھوں کامیاب تھیندے۔ انہاں ڳالھیں تے تمام دوستاں دا شکریہ ادا کریسوں۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ قصیدے کیا اساں کہیں خان دے سلطان دے لکھݨن؟ قصیدے کیا اساں کہیں خان دے سلطان دے لکھݨن؟ توڑیں جو مرثیے لکھݨن مگر انسان دے لکھݨن۔ اور زمانہ لوح و قلم دے وانگ ہے، اساں کاتب، اساں رت نال ریتڑ تے صفحے قرآن دے لکھݨن۔ معزز حاضرین، السلام علیکم۔ سب توں پہلے تاں میں اپݨے سرائے مہاجر دے اور آس پاس دے لمے ابھے ݙلا ݙنبھار جتنے دوست رہندن انہاں کوں ایں گرڈ سٹیشن دی مبارکباد پیش کرینداں۔ اور میں مشکور ہاں اس وقت دے وزیر اعظم جناب میاں شہباز شریف صاحب دا، اس وقت دے ساݙے بجلی دے وزیر، میرے بڑے بھائی وی ہن، خرم دستگیر صاحب، انہاں دے ٻہوں مشکور ہیں۔ اور خاص طور تے میں شکر گزار ہاں سی او فیسکو چوہدری بشیر صاحب، او بڑی محبت کرݨ والے انسان ہن اور میرے نال خاص محبت وی کریندن، مہربانی وی کریندن اور ساݙے علاقے تے خاص نظر وی انہاں دی ہے ترقیاتی کماں دے حوالے نال۔ اوندے بعد میں سب توں پہلے ایں تقریب دے وچ موجود میرے وݙے بھرا سینیٹر ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب، ساݙے گروپ دے سربراہ، کیونکہ اے منصوبہ انہاں دا منصوبہ ہا، منظور انہاں کروایا۔ اور اڄ اساݙی خواہش ہے کہ اساں ایں منصوبے دا جیڑھا فیتہ ہے انہاں توں کٹواؤں۔ انہاں ساݙی گزارش تے اتھاں تشریف گھن آئے، سارے دوستاں دی وی خواہش ہے۔ اساں انہاں دے تہہ دل توں شکر گزار ہیں۔ اور میں شکریہ ادا کرینداں عمر حیات گوندل صاحب دا، چیف ہن ساݙے فیسکو دے، گرڈاں دے، اور عصمت اللہ خان صاحب ساݙے اتھوں وطن دے وی ہن اور پی ڈی وی ہن۔ انہاں دی وجہ نال ٻہوں سارے منصوبے ساݙے انہاں دی کوشش نال پایہ تکمیل کوں پہنچن۔ انہاں دے وی شکر گزار ہیں۔ راشد محمود صاحب، انہاں دے اساں شکریہ ادا کریندے ہیں۔ اور اکرام صاحب، انہاں دے، اور فیسکو دے اتھاں ساݙے جیڑھے ایکسیئن آئے ہوئے ہن، ساݙے سہیل کامران آپریشن دے، انہاں دے اور انہاں دی ساری ٹیم دے اساں تہہ دل توں مشکور ہیں کہ انہاں دیاں کوششاں توں بغیر ایسے منصوبے پایہ تکمیل کوں نہیں پہنچدے۔ اور میں سارے فرداً فرداً ناں نہ چیندا، صرف چار ناں میں چیساں۔ ملک انصر اقبال چھینا صاحب اور میرے بھائی ملک اکرام اللہ چھینا صاحب، چاچے دلشیر دا ٻچڑا، ساݙا وائس چیئرمین بیت المال، او تشریف گھن آئے۔ اور اے چونکہ ساݙے ایم پی اے صاحب دی نمائندگی وی کریندے پئے اتھاں، تاں انہاں دے اساں تہہ دل توں، اور باقی سارے جتنے ساݙے ورکر ہن، جتنے دوست ہن، ہر چھوٹے توں چھوٹا ورکر، اوندی وجہ توں اساں سفید پوش وی بݨدے ہیں، اوندی وجہ توں اساں ایم این اے وی بݨدے ہیں، اوندی وجہ توں اساں ایم پی اے وی بݨدے ہیں۔ پہلے ساݙے او ورکر غریب اور پچھے اساں سفید پوش اور ایم این اے، ایم پی اے۔ کیونکہ میں اکثر آہدا ہوندا کہ ایم این اے شپ، ایم پی اے شپ، اے یا اللہ تعالیٰ دی ذات دی ݙتی ہوئی ہے یا انہاں غریب لوگاں دے ووٹاں دی ݙتی ہوئی ہے۔ اور اساں کوشش کیتی ہے کہ ایں ایم این اے شپ کوں، ایم پی اے شپ کوں تہاݙی امانت سمجھ کے، تہاݙی امانت سمجھ کے ایندی امانت دی حفاظت وی کروں، تہاݙی خدمت وی کروں، اور تہاݙے واسطے جو کجھ ساݙے توں ممکن ہووے، انہاں علاقیاں دی ترقی واسطے، لوگاں دی بھلائی واسطے، جیڑھی شے ممکن ہووے اساں گھن کے آؤں۔ اور ساݙا پچھلا 10 سالہ دور گواہ ہے کہ ایں 10 سالہ دور دے وچ اتنے کم تھئن ساݙے حلقے دے وچ کہ پاکستان بݨݨ توں بعد اتنے کم تھیوݨ دی مثال ہی کونی علاقے دے وچ۔ زندہ باد۔ میں اپݨی ہر تقریر دے وچ اپݨے مخالفین کوں اے چیلنج کیتے کہ تساں اپݨے 20، 25 سالہ دور اقتدار دا کوئی ہک کم ݙسو چا جیندا 1 ارب توں زیادہ بجٹ ہووے۔ اوں سوال دا جواب اڄ تک او نہیں ݙے سڳے۔ صرف او اے ڳالھ کریندن، اس انہاں 10 سالاں وچ کیڑھا کم کیتے، انہاں ہک سلھ ہی نہیں لائی۔ شکر ہے ہݨ شاید سیاستداناں دی ڳالھ تے تساں اعتبار نہ کریندے ہووو۔ ہک نہایت ہی اعلیٰ افسر واپڈا نال جیندا تعلق ہے، او ݙس ڳئے جو بھئی 6 ارب دا پورا فیسکو the budget آ، جیندے وچ کتنے اضلاع آندن، اوندے چوں 3 ارب تہاݙے بکھر لڳدا پئے۔ اس توں وݙا ثبوت ٻیا کیا ہو سڳدے کہ اساں ایں علاقے واسطے کیا کجھ نہیں کیتا؟ کتھاں کتھاں اساں تہاݙے واسطے ونڄ کے ڳالھ نہیں کیتی؟ کتھاں کتھاں ونڄ کے انہاں واسطے؟ ایݙا سوکھا کم نہیں فنڈز گھنݨا۔ اوندے واسطے عرق ریزی کرݨی پوندی ہے، محنت کرݨی پوندی ہے۔ صرف بجلی دے حوالے نال ݙو گرڈ سٹیشن، ہک اے بݨدا پئے، ہک بݨ ڳئے چھینے آلا۔ اوں چھینے آلے گرڈ سٹیشن چوں ست نویں فیڈر نکتن۔ ایندے چوں نکسن اوہ فیڈر۔ کچھ آس پاس دے جتنے علاقے ہن ایندے نال کنیکٹ تھیسن۔ اور تہاݙا وولٹیج دا مسئلہ صرف میکوں چیف صاحب ݙسیندے رہن، اے سرکل بݨدا پئے، ہک پاسوں نہیں، ݙبھاروں بجلی آندی پئی ہے، لمے پاسوں آندی پئی ہے، ابھے پاسوں آندی پئی ہے۔ اے سرکل صرف وݙے شہراں وچ بݨدے، چھوٹے شہراں وچ کݙہیں کہیں نہیں بݨایا۔ لیکن تساں خوش قسمت ہیوے کہ اتنی خطیر رقم نال اے منصوبہ اتھاں مکمل تھیندا پئے۔ اوندے وچ میں ݙسیندا پیاں، ست فیڈر اوندے چوں نکتن۔ اور اساݙے دور دے وچ ترے نویں سب ڈویژن اساں منظور کروائے۔ ہک منکیرہ دا سب ڈویژن، ہک بکھر رورل دا سب ڈویژن، ہک نوتک دا سب ڈویژن، بیئر روڈ سب ڈویژن۔ اے وی ساݙے دور دے وچ، ایں دور دے وچ ترے نویں سب ڈویژن، جیڑھے لوگاں کوں دور دراز، منکیرے دے لوگاں کوں، ماݨی دے لوگاں کوں، شیر گڑھ دے لوگاں کوں بکھر آوݨا پوندا ہا۔ چھوٹے چھوٹے کماں واسطے اساں منکیرے انہاں کوں سب ڈویژن بݨا کے ݙتے۔ اور میں جیڑھیاں نویاں بجلیاں ݙتن، تحصیل منکیرہ دے وچ، چکوک دے وچ، کچے دے وچ، اگر او تے ایل ٹی پروپوزلاں جیڑھیاں میں کروائن، انہاں کوں ملاؤں تاں 1057 نویں بجلی بݨدی ہے، 1057۔ ارباں روپے دی۔ لوک آہدے نے کیڑھا کم کروائے نے، لیکن میں چونکہ میں تشہیر کݙے نہیں کیتی اپݨے کماں دی۔ میں ہمیشہ آہدا ہونداں کہ تشہیر کرݨ نال، بورڈ لاوݨ نال کوئی چنڳا ڄݨا نہیں بݨدا۔ تہاݙے کم ٻولیندن کہ تساں کیڑھا کم کیتے۔ جیڑھے علاقے چ او کم تھیا کھڑا ہوندے، او آپ الویندا پیا ہوندے کہ میں اے کم تھیا پیا بھائی تے فلاݨے بندے کروائے۔ اڄ عوام ٻہوں سیاݨی ہے، سوشل میڈیا دا دور ہے، کوڑ کوئی نہیں مار سڳدا۔ او سارے مخالف سمجھدے نے شاید ہݨ وی کوڑ نال، دھونس دھاندلی نال کم چل ویسی۔ شعر پڑھو جی، او دھونس دھاندلی۔ او دھونس دھاندلی ہک ٻیا تہاکوں سݨینداں۔ ہے تے میں اوکھا جیہاں بشیر غمخوار دا۔ کہ ٻیا ہر کہیں نال تاں پنج پنج ہے، ساݙے نال صنم پنج ساڈھے 60 سواڈھے۔ ٻیا ہر کہیں نال تاں پنج پنج ہے، ساݙے نال صنم پنج ساڈھے 60 سواڈھے۔ حق کم دے ݙسݨ دی حیرت کیا، جینکوں غیرت کونی ݙاڈھے 60 سواڈھے۔ حق کم دے ݙسݨ دی حیرت کیا، جینکوں غیرت کونی ݙاڈھے 60 سواڈھے۔ جݙاں پیار دا پندھ کوئی سچ سولیا، تیݙے کوڑ نہ کڈھسن کاڈھے 60 سواڈھے۔ حق پیندے چک غمخوار جینکوں، ونڄے پیر یزید دے آڈھے 60 سواڈھے۔ اساں ہمیشہ دوستاں نال وی سچ ٻولے، علاقے دے ووٹراں نال وی سچ ٻولے، سچ دی سیاست کیتی ہے، خدمت دی سیاست کیتی ہے، محبت دی سیاست کیتی ہے۔ میں اکثر آہدا ہونداں کہ ساݙا جیڑھا وی دوست ہے، او ساݙے خوف دی وجہ توں ساݙا دوست نہیں، او ساݙی محبت دی وجہ توں ساݙا دوست ہے۔ اور رشتے ہمیشہ محبت دے مضبوط ہوندن، خوف دا رشتہ کݙاہیں مضبوط نہیں ہوندا۔ کیونکہ جیلے انسان ووٹ دی مہر مارݨ ویندے، اوں ویلے یا اللہ تعالیٰ دی ذات ہوندی ہے، یا او انسان ہوندے، یا اوندا ضمیر ہوندے۔ او اتھائیں مہر لڳدی ہے جتھاں اوندا پیار آہدے، جتھاں اوندا دل آہدے۔ اور میکوں یقین ہے، انشاءاللہ تعالیٰ آوݨ والے الیکشن وچ جیڑھی ساݙی ٹیم دی کارکردگی ہے، میݙے ایم پی ایز the وی، میݙی وی، اساں ہک ٹیم بݨ کے ٹردے رہے۔ اور انشاءاللہ تعالیٰ اساں سارے کٹھے ہیں، اساݙے وچ کوئی نفاق کونی۔ اساں ہک ݙوجھے دی بھراواں ریت عزت کریندے ہیں، بھراواں ریت ہک ݙوجھے نال جڑے ہوئے ہیں۔ اور جیویں ساکوں ملک صاحبان دا ساتھ ملے منکیرہ توں، میں انہاں کوں خراج تحسین پیش کرینداں۔ ایسے عزت دار، ایسے شریف، ایسے محبت کرݨ والے دوست بڑے مشکل لبھدے ہن۔ اور بدقسمت ہن او لوگ جنہاں انہاں دی دوستی کوں ٹھکرائے۔ انہاں دی دوستی تاں سر تے ٻلہاوݨ دے ݙا دی ہے، انہاں دی دوستی تاں انہاں دے قدماں وچ ٻہݨ دے ݙا دی ہے۔ میں آکھساں بہت ہی اچھے اور شریف لوگ ہیں۔ ایسے دوست اللہ ہر کہیں کوں ݙیوے۔ اساں خوش قسمت ہیں، انہاں ساݙا ساتھ ݙتے، اساں کٹھے ہیں اور انشاءاللہ آئندہ وی کٹھے رہسوں۔ اور ساکوں اے یقین ہے کہ جیڑھی ساݙی کارکردگی ہے، چاہے او تھل واسطے ہووے، چاہے چکوک واسطے ہووے، چاہے کچے دے علاقے واسطے ہووے، تساں ہݨ ہر علاقے وچ لڳے ونڄو، تہاکوں ایویں لڳدے جیویں علاقہ تبدیل تھی ڳیا ہو۔ ہر پاسے ترقیاتی کم تھئے پئے۔ جیڑھے عقل دے اندھے ہن، جیڑھے نظر دے اندھے ہن، انہاں کوں شاید نظر نہ آندا ہووے۔ جیڑھے روشن ضمیر نال سچیندن، روشن دماغ نال سچیندن اور غیر جانبداری نال سچیندن، انہاں کوں سارے تھئے ہوئے کم نظر آندے پئے اور آندے رہسن، آئندیاں نسلاں تک آندے رہسن۔ میں ہݨ کیڑھے کیڑھے کم ڳݨواواں جیڑھے ارب توں اتے ہن۔ میں ہمیشہ حیدرآباد توں شروع تھینداں۔ حیدرآباد قطری ہسپتال بݨائی ہے۔ اساݙے ایم پی اے صاحب گھڑی نہیں گھدی، کار نہیں گھدی۔ اتھاں اگر عربی شکار کرݨ آئن تاں اوں تساں لوکاں واسطے، کیونکہ اوں مٹی دا باشندہ ہا، قطری ہسپتال گھدی۔ اڳوں آؤ، دانش سکول، ارباں روپے دا منصوبہ ہے۔ اور دانش سکول پچھلی گورنمنٹ مہربانی کیتی، او وی شہباز شریف صاحب اوں ویلے وزیر اعلیٰ ہن جیلے منظور تھیا۔ کاوش ملک غضنفر دی ارباں روپے دا منصوبہ۔ اور پہلے پہلے اساں شروع کیتا ہا جیلے اے جھنگ بکھر روڈ، 8 سال توں لوگ ذلیل تھیندے پئے ہن، پیسے ایڈوانس اوں ٹھیکیدار دے کڈھوا کے کجھ بکھر دے شرفا کھا ڳئے ہن۔ او جیڑھا ٹھیکیدار ہا، جنہاں دا دوست ہا، انہاں دی وجہ توں جیل لڳا ڳیا بیچارہ، اوندی ہر شے وک ڳئی۔ اساں آ کے میاں شہباز شریف دی منت کر کے ملک غضنفر تے میں اے تھل جھنگ بکھر روڈ تہاݙا بݨوایا۔ 8 سال لوگ ذلیل تھیندے رہے، لیکن اس وقت دے اہل اقتدار لوگاں کجھ نہ کیتا انہاں لوگاں دی تکلیف کوں دور کرݨ واسطے۔ جیڑھے ہݨ دعویدار بݨدن کہ اساں جیہاں وݙا سیاستدان کونی، اساں جیہاں وݙا لیڈر کونی۔ اڳوں آندے ہیں کہ منکیرہ شہر دے اندر ہک سب ڈویژن بݨائے، حیدرآباد دے اندر زرعی بینک دی برانچ نویں کھولی، او وی وفاقی حکومت دا منصوبہ، سب ڈویژن دا دفتر وی وفاقی حکومت دا منصوبہ۔ اور اوں توں بعد اساں آ ویندے ہیں بکھر والے پاسے۔ سب کیمپس سرگودھا یونیورسٹی دا اوں وقت دے وزیر اعلیٰ، خادم اعلیٰ جناب شہباز شریف ݙتا۔ اوندے بعد اوکوں فل یونیورسٹی، تھل یونیورسٹی دا درجہ عثمان بزدار ݙتے، اساں اوندے وی مشکور ہیں۔ جئیں جئیں شخص، جئیں جئیں لیڈر، جئیں جئیں جماعت دے لیڈر ساݙے علاقے چ کم کیتے، اساں اوندے غلام ہیں، اوندے خادم ہیں، کیونکہ اساں سیاست کریندے ہیں عوام دی ترقی واسطے۔ اساں سیاست کریندے ہیں، تساں لوگاں دی محبت دی سیاست کریندے ہیں، تہاݙی ترقی واسطے سیاست کریندے ہیں، آوݨ والیاں نسلاں دے مستقبل دی سیاست کریندے ہیں۔ تہاکوں تھاݨے کچہری دی سیاست توں آزاد کروائے سے۔ ایں توں وݙی خدمت کیا ہو سڳدی ہے؟ اساں ہر اوں لیڈر تے مشکور ہیں، جئیں جئیں ساݙے ایں علاقے دے وچ کوئی منصوبہ ݙتے۔ اے ٻہوں پسماندہ علاقہ ہے، اے ترقیاتی کماں توں وانجھا ہویا علاقہ ہے۔ اساں ہر جاہ تے تہاݙے واسطے آواز اٹھائی۔ کوٹ کم بختی دے کیتی، یار کیتی سر وداں۔ کوٹ کم بختی دے کیتی، یار کیتی سر وداں۔ تیݙے ڳاوݨ ہن سبھے، ڳاندا جیڑھے در در وداں۔ اور میں ہاں سرور پیار دا پارس، میݙی قسمت نہ پچھ۔ تیکوں سونا کر ݙتے میں خود اونویں پتھر وداں۔ اساں کوئی ذاتی فائدہ نہیں اٹھایا۔ اساں جتھاں وی ساکوں موقع ملے، اساں عوام دے فائدے دی ڳالھ کیتی، عوام واسطے منصوبے کیتے، تہاݙے واسطے، تھل دے لوگاں واسطے۔ کوئی میں احسان نہیں کیتا تھل دے لوگاں تے، کیونکہ میں انہاں دے ووٹ دا امین ہاں۔ میݙے کندھیاں دے اتے انہاں دیاں محبتاں دا بار ہے جیڑھا میں چا کے وداں۔ میں انہاں واسطے اگر اسمبلی دے وچ جھولی پھیلائی ہے، میݙے کوئی شان وچ کمی نہیں ہے۔ میں انہاں واسطے لکھ دفعہ جھولی پھیلاوݨ واسطے تیار ہاں۔ میں حالانکہ میں جیہاں خوددار شخص سوائے اللہ تعالیٰ دی ذات دے اڄ تک کہیں دے کوئی جھولی نہیں پھیلائی، لیکن اپݨی عوام واسطے، اپݨے محبت کرݨ والے ووٹراں واسطے میں اسمبلی دے فلور دے اتے جھولی پھیلائی ہے کہ انہاں کوں ریلیف ݙیو، غریب لوگ ہن، کیونکہ انہاں دا ووٹ گھن کے اساں ڳئے۔ کوئی اجلاس ایسا نہ ہوسی، کوئی اے نہیں آکھ سڳدا اڄ توں بعد، میݙے اسمبلی چوں ونڄݨ توں بعد کوئی بندہ اے نہیں آکھ سڳدا بھئی اتھوں دے جناب صاحب گونگے ٻاتے، اے میں نہیں۔ بکھر کوں سنڄاݨ ݙتی ہے، تہاݙے علاقے کوں سنڄاݨ ݙتی ہے، تہاݙے حقوق دی ڳالھ کیتی ہے، اکھیں اچ اکھ پا کے وی ڳالھ کیتی ہے، منت کر کے وی ڳالھ کیتی ہے، جھولی پھیلا کے وی ڳالھ کیتی ہے۔ کیونکہ اساں تہاݙی امانت گھن کے ڳئے ہیں، اوں امانت دی خیانت کیوں کروں؟ کیوں نہ تہاݙے مسائل دی آواز اٹھاؤں؟ اساں کہیں دے گھروں روٹی تے نہیں کھاندے، ہر جاہ تے تہاݙی ڳالھ کریندے۔ اور اساں ہر اوں پارٹی دے مشکور ہیں جیڑھی ساݙے علاقے واسطے کم کریسی۔ اساں کہیں پارٹی دے ایں پابند کونے کہ ساݙے علاقے کوں پسماندہ رکھیا ونڄے، اساں آکھوں جی حضور جی سائیں، نہیں، اساں علاقے واسطے کم جیڑھا وی کریسی ساݙے واسطے، او ساݙے سر دا تاج۔ میں تھل یونیورسٹی واسطے عثمان بزدار دا شکریہ ادا کریساں۔ پسماندہ علاقے دا، ساݙے وسیب دا فقیر منش وزیر اعلیٰ ہا، لیکن او ساݙے علاقے کوں ٻہوں زیادہ فنڈز ݙتے۔ اوندے بعد ایم ایم روڈ بݨدا پئے، 40 فٹ the road. خدا گواہ ہے اور ریکارڈ گواہ ہے کہ سب توں زیادہ کوشش، سب توں زیادہ آواز اٹھاوݨ والا تہاݙا اے فقیر، تہاݙا بھرا، تہاݙا خادم، ہر جاہ تے، ہر فورم دے اتے میں اوندے واسطے آواز اٹھائی۔ اور میرے کولوں ہک ݙینہہ عمران خان پچھدے، بلکہ میں ہک ساݙی پارلیمانی پارٹی دی میٹنگ ہئی، میں ہتھ کھڑا کیتے۔ خسرو بختیار جیڑھا اوں ویلے وزیر ہا پی اینڈ ڈی دا، میں ہتھ کھڑا کیتے، میکوں آہدے ایم ایم روڈ۔ اتنا مشہور تھی ڳیا بھئی میں ایم ایم روڈ واسطے، بھئی میرے ہتھ کھڑے کرݨ تے وزیر سمجھ ڳیا بھئی ایم ایم روڈ دی ڳالھ کریسی۔ میرے کولوں عمران خان ہک ݙینہہ پچھدے کہ افضل، یہ تو تم ایم ایم روڈ کہتے ہو، یہ کون سا روڈ ہے؟ میں آکھیا جی، اے روڈ ہے جیڑھا، ویسے تے ایم ایم روڈ مظفر گڑھ میانوالی روڈ دا ناں ہے، لیکن جیڑھا میں روڈ آہدا، میں بلکسر توں گھن کے مظفر گڑھ تک اے روڈ ہے، پنج ضلعیاں کوں او گزردے۔ ساݙے علاقے دا مین ٹرنک روڈ او ہے۔ ساری نیٹو دی جیڑھی ایندے اتے بار برداری تھئی ہے، ایں روڈ نال تھئی ہے اور او روڈ ترٹ چکے۔ میں چاہنداں کہ اوں روڈ کوں تساں دو رویہ بݨاؤ۔ بہرحال، دو رویہ تاں نہیں بݨیا، اوندی وی ہک وجہ ہے۔ میں تاں 40 فٹ روڈ کوں اوویں دو رویہ کیتا ونڄ سڳدا ہا، لیکن میں جیڑھے انہاں کولوں پچھے، انہاں آکھیا کیونکہ اے ٹیکنیکلی ڳنے the area ہے، جیلے وچ دیوار آ ونڄے، ٹرالیاں کوں اوورٹیک کرݨا مشکل تھی ویندے۔ اساں لین بݨیسوں، 20، 20 فٹ ݙوہاں پاسوں روڈ ہوسی، تاکہ رکاوٹ نہ آوے۔ روڈ تہاکوں کارپٹ 40 فٹ the بݨا ݙیسوں، شولڈر وی ہوسی۔ او تہاݙا بݨدا پئے روڈ۔ اگر اے کوڑ ہے، اگر اے کوڑ ہے، یا کہیں عقل دے اندھے کوں یا نظر دے اندھے کوں نظر نہ آندا ہووے، اونکوں حقیقت ݙیکھݨ والی عینک لوا کے ݙکھاؤ کہ کیڑھا کیڑھا کم تھیندا پئے۔ سرائے مہاجر تے تہاݙا ہسپتال بݨدا پئے، تہاݙے سامݨے بݨدا پئے، ٹراما سینٹر بݨدا پئے۔ اے سرائے مہاجر مستقبل دا ضلع بکھر دا گھنٹہ گھر ہے۔ ہر روڈ اے اہم جگہ ہے۔ تہاݙا ایکوں اساں سݙیندے ہیں انگریزی دے وچ سٹریٹجک لوکیشن، جیڑھی کہ تہاݙا محل وقوع ایویں ہے کہ اے ایریا ڈیزرو کریندے بکھر دا سینٹر ہووݨ۔ اور اساں ہر وݙا منصوبہ اتھائیں گھدی آندے ہیں۔ اے جیڑھی گرڈ سٹیشن دی زمین ہے، ایندے تے رولا پئے ڳیا، لائیو سٹاک دی ہے، اساں بڑی کوشش کیتی۔ پہلے ظفر بھائی جیلے منظور کروایا تاں اے زمین ایندے واسطے لوکیٹ تھئی، ہک دفعہ الاٹ تھیوݨ تے ڳئی وت۔ اوندے وچ وی ملک غضنفر دا تے میݙا ٻہوں وݙا کردار ہے، ایں زمین کوں ٹرانسفر کراوݨ۔ اساں رل کے تہاݙے واسطے کم کیتے اور دعا کریندے ہیں کہ اللہ تعالیٰ ساکوں مزید تساں بھراواں دی خدمت کرݨ دی توفیق عطا فرماوے۔ اور ووٹ جیڑھا ہے کݙہیں میرے کول کجھ دوست آندے، اسیں فلانا کم کروا ݙیو، اڳلا ووٹ تہاݙا۔ میں آہداں یار ڳالھ اے ہے، میں تہاݙا کم کروا ݙینداں، ووٹ واسطے میں کݙہیں شرطاں نہیں رکھی۔ میں کم کروا ݙینداں، اگر تہاݙا ضمیر تہاکوں اجازت ݙیوے، تہاݙا دل آکھے تاں میکوں ووٹ ݙیوائے، جو اگر دل نہ آکھے تاں بالکل نہ ݙیوائے۔ اور میں اپݨے ہر دوست کوں، ہر عزیز کوں، ہر نوجوان کوں اے آکھساں کہ اگر تساں ساݙے گروپ دی کارکردگی ݙیکھو، اساں ایں قابل ہیں، تساں سمجھو کہ اساں تہاݙا ووٹ گھنݨ دے قابل ہیں، وت ݙیو ووٹ۔ اگر اساں تہاݙے معیار دے ترازو دے اتے پورے نہیں اتردے، اساں کوں ووٹ نہ ݙیو۔ اگر حق بݨدے ساݙا ووٹ، بس ساکوں ضرور ݙیوائے۔ اگر تساں محسوس کرو کہ ساݙا حق نہیں بݨدا، تاں ساݙے مخالفاں دا بݨدے، انہاں کوں ݙیو۔ اساں ساری زندگی، ݙیکھو جی، ݙو دفعہ مسلسل انہاں حلقیاں دے وچ مسلسل ݙو دفعہ بݨݨ سوکھا نہیں ہوندا۔ تساں ݙو دفعہ ساکوں بݨا چکے ہوئے، اساں تہاݙی ساری زندگی دے احسان مند ہیں۔ اساں ساری زندگی جے تک اساں ہیں، جے تک ساݙیاں نسلاں ہیں، اساں تساں بھراواں دیاں ایں علاقے دی خدمت کریندے رہسوں۔ اور اپݨیاں آوݨ والیاں نسلاں کوں ݙس ویسوں کہ لوکاں دی خدمت کرائے۔ خدمت ہی عظمت ہے۔ اور ہر چھوٹے توں چھوٹے بندے دی اساں عزت کریندے ہیں۔ ہر چھوٹے توں چھوٹا بندہ ساݙے واسطے وݙا بندہ ہے۔ او ساݙی ٻانہہ چوں نپ کے کتھے کھڑ کے ڳالھ کر سڳدے۔ کݙہیں اساں برا نہیں منایا، کیونکہ ووٹ تاں ہر مزیرے دے برابر ہے، مالک دے برابر ہے، مزدور دا برابر ہے، مل مالک دا برابر ہے۔ جیلے اساں تساں لوکاں دے ووٹ گھن کے ویندے ہیں، تاں ہر بندہ ساݙے واسطے عزت دار ہے، قابل احترام ہے۔ باقی ہݨ سارے منصوبے ݙسوں، شام تھیندی پئی ہے۔ در بدری کوئی در ڳولوں ہا، لاندی شام ہے گھر ڳولوں ہا۔ کونجاں ہن پچھاں تے ولڑے، رل ڳئے اپݨے پر ڳولوں ہا۔ بہرحال ہر کہیں اپݨے گھراں دو ونڄݨے۔ اساں ہمیشہ لالچ توں بغیر سیاست کیتی۔ ووٹ دا لالچ ہی نہیں رکھیا سیاست وچ، ایون ووٹ دا لالچ ہی نہیں رکھیا۔ حالانکہ ہر سیاستدان ووٹ واسطے سیاست کرے۔ میں کݙہیں سیاست دے وچ ووٹ دا لالچ نہیں رکھیا۔ اللہ دی ذات ݙیندی کھڑی۔ اور سب توں وݙی جج جیڑھی ہے، او ہک سیاستدان جو عوام ہو۔ اساں جیلے تہاݙی عدالت وچ آسوں، پیش تھیسوں، ووٹ ݙیسو جی بسم اللہ، نہ ݙیسو جی بسم اللہ، اساں تہاݙی خدمت کرݨی۔ میں تاں، ظفر بھائی میکوں سیاست وچ گھن کے آیا ہے۔ میں تاں لکھاں روپے دی میری ڈاکٹری دی ہک ہک دیوار ہے، لکھاں روپے دی۔ میں اوندی قربانی ݙے کے تہاݙی خدمت کریندا کھڑاں۔ اور اے وی اللہ دا شکر ہے کہ انہاں 10 سالاں دے اندر ہک روپے دی، ہک پیسے دی کرپشن ثابت نہ تھی۔ کوئی انگل نہیں اٹھا سڳدا بھئی ڈاکٹر افضل ڈھانڈلے 1 روپے دا فائدہ اٹھایا ہو۔ ایں ڳالھوں ساݙا دامن صاف ہے، ساݙا ضمیر صاف ہے۔ باضمیر لوگ، محبت کرݨ والے لوگ ساݙے نال ہن۔ دل فقر دا سلطان ہے، فاقیاں دا دھنی ہے۔ دل فقر دا سلطان ہے، فاقیاں دا دھنی ہے۔ آئی لیکھ ایندے غیرت و غربت دی ونی ہے۔ ناداری دا شکوہ تے نہ زر مال دا ہبلاس۔ ناداری دا شکوہ تے نہ زر مال دا ہبلاس۔ ہتھ جتنا ہے محتاج، اے دل اتنا غنی ہے۔ اللہ تعالیٰ ساکوں تہاݙی خدمت کرݨ دی توفیق عطا فرماوے۔ میں سارے دوستاں دا، تساں میں ہک چھوٹی جہی کال دے اتے، کیونکہ پرسوں میں اسلام آباد چوں آوݨا تے میں سہیل خان کوں تے فیصل کوں کال کیتی، میں یار دوستاں کوں اطلاع ݙیوائے، پچھلے ہفتے اساکوں ہک میٹنگ دی وجہ توں افتتاح پوسٹ پون کرݨا پئے ڳئے تے اڳلے ہفتے اساں افتتاح کریسوں۔ سارے دوست آئے ہوئے اور ݙو بندیاں دا ناں اگر میں نہ چاواں، اے بخیلی ہوسی۔ ݙو نوجوان ہن، فیصل چوہدری، سہیل خان، جنہاں سارے دوستاں کوں تہاکوں آواز پہنچائی ہے، کھانڈا ݙتے، انہاں دے اساں مشکور ہیں۔ باقی میں ناں کہیں دا بالکل ایں ڳالھوں نہیں چاتا جو سارے دوست ساݙے واسطے دور پرے توں آئے ہوئے، سب نہایت اے وقاص منیر صاحب ساݙے ٹھیکیدار ہن، آہدن بڑا اچھا کم پئے کریندن تیزی نال۔ اساں انہاں کوں آہدے مزید رفتار ودھاون، مہربانی کرن۔ تے میں اپݨے دوستاں دا، واپڈا دے اہلکاراں دا، آفیسران دا، انہاں دی ٹیم دا، اور الیکٹرانک اور پرنٹ میڈیا دے دوستاں دا خاص طور تے تہہ دل توں شکریہ ادا کرینداں۔ سارے پرنٹ میڈیا دے دوست، الیکٹرانک میڈیا دے دوست، سارے سوشل میڈیا دے دوست، اور اپݨے سوشل میڈیا دے جتنے سارے، چھینہ سوشل میڈیا، ڈھانڈلہ سوشل میڈیا، عوامی خدمت محاذ سوشل میڈیا، شاہانی سوشل میڈیا، جتنے وی سارے دوست ہن، انہاں دا شکریہ ادا کریندے۔ اللہ تعالیٰ تہاکوں خیریت نال رکھے۔ اور آخر تے چلو ہک تہاکوں ٻیا شعر سݨا ݙیندے کہ جیڑھی جنگ حسین نے چھیڑی ہئی، او جنگ اڄݨ تئیں جاری ہے، ہݨ یار اساݙی واری ہے۔ اڄاں ہر مظلوم کوں ظالم دے سر شاہ کرݨے، جنگ جتݨی ہے۔ اڄاں ہر مظلوم کوں ظالم دے سر شاہ کرݨے، جنگ جتݨی ہے۔ اڄاں بغض، نفاق تے نفرت دا بند راہ کرݨے، جنگ جتݨی ہے۔ اڄاں ہر جیندا غیرت مند ہمراہ کرݨے، جنگ جتݨی ہے۔ جیڑھی جنگ حسین نے چھیڑی ہئی، او جنگ اڄݨ تئیں جاری ہے۔ اڄاں دشمن پڑ وچ باقی ہے، اڄاں جنگ غنیم نہ ہاری ہے، او جنگ اڄاں تئیں جاری ہے، او جنگ اڄاں تئیں جاری ہے۔ بہت بہت شکریہ جی، بہت۔ ہک اعلان، اساݙے ٻہوں پیارے دوست، ٻہوں مہربان دوست رانا اقبال صاحب، اے اڄ ساݙے نال شامل تھیوݨ دا اعلان پئے کریندن عوامی خدمت محاذ نال، اور انہاں دے اساں ٻہوں شکر گزار ہیں۔ ٻہوں وݙا ناں ہے، ٻہوں سارے دوستاں سمیت، اپݨی ساری برادری سمیت اے ساݙے نال شامل تھیوݨ دا اعلان پئے کریندن، اور اڳوں تے اے ولا پروگرام ہی ݙیسن، اوندے وچ سارے دوستاں کوں اساں، چلو تساں آپ ہی انہاں دے اپݨی زبانی وی سݨ گھنو۔ میں بہت بہت مشکور ہاں ڈھانڈلہ برادران دا، جیڑھا میرے جیہے بندے نوں انہاں قبول کیتا۔ اور میں پچھلے گروپ نال وی الحمدللہ پوری وفاداری نال رہیا۔ اگر انہاں دے کولوں کجھ ہویا، میرے کولوں کجھ نہیں ہویا۔ تے الحمدللہ انہاں نال وی پوری وفاداری نال رہواں گے انشاءاللہ تعالیٰ، ہمیشہ ساتھ۔ بہت مہربانی۔ بہت شکریہ۔ میں ملک غضنفر کوں گزارش کریساں، آپ وی کوشش کریساں، جیڑھا ہائر سیکنڈری سکول ہے، اساں تہاکوں شفٹ کر ݙیسوں۔ بہت مہربانی۔ حیدرآباد، انشاءاللہ۔ لائے، ہم نے ان کو فون کیا یا ان کو مل کے کہا۔ میں ان سب دوستوں، بزرگوں، بھائیوں کا تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں۔ آپ لوگوں نے قیمتی ٹائم نکالا اور یہاں